شام تک آہدی ڳئی ہے، حسین، میکوں کہیں نہیں رووݨ ݙتا۔ اگر کوئی رووݨ ݙیوے ہا تاں فقط تیں حسین کوں روواں ہا۔ میں بسم اللہ کراں۔ محرم دی ترتیب ہوندی ہے اپݨی، جیکوں میری کل والی مجلس یاد ہے۔ ٹر ڳیا حسین دا وکیل۔ پردیسی ٻچڑے فوجاں دے ہتھ آ ڳئے۔ کوفہ شہر اچ منادی ہوئی، کوئی ٻال ہن تے قیدی بݨ کے آ ڳئے ہن۔ غیرت آلیو، مشکور داروغہ ابن زیاد دے قید خانے دا۔ مشکور آہدے، ہر میں وطن آلے قیدی نوں کھاݨا ݙتے، میں دو پردیسی قیدی بھل ڳئے۔ میݙو ݙیکھیں بابا، ماحول توں بے نیاز تھی کے ٻاہویں۔ مشکور آہدے، ہر میں وارث آلے قیدی نوں کھاݨا ݙے آیاں، میں دو یتیم قیدی بھل ڳئے۔ اے آہدے، میں ڈیوٹی مکا کے گھر آیاں، بستر تے ستاں۔ آہدے، میں نندر اچ نہم، میں جاڳدا پیا ہم۔ میݙیاں دھیاں رل ڳئیاں ہوون ہا، آواز میں نہ سݨاں ہا۔ آہدے، میرے ویہڑے اچ ہک پردہ دار دا ویݨ آئے، جیڑھی رو رو کے ودی آہدی، کوئی ہک جا ݙسو ہا، ماء تہاکوں کتھاں کتھاں رووے۔ سݨدا ای آ، گھروں جو ٹر آئیں رووݨ واسطے، اڄ مسلم دے پردیسی پتراں دے جنازے آوݨے نی۔ او میں صدقے ونڄاں۔ بسم اللہ کراں۔ آہدے، میں تڑپ ڳیاں، معظمہ بی بی تساں کون ہو؟ ہولے ہولے آواز آئی ہے، مشکور، میں محمد دی دھی ہاں۔ تیکوں ݙسݨ آئی ہاں، ہر قیدی کوں کھاݨا ݙتے ای، میرے پتر پردیسی جو ہن بھل ڳئے نی۔ اے آہدے، میں تڑپ ڳیاں، میں علیحدہ علیحدہ طشت کھاݨے دے چاتن۔ مسلماناں دے ظلم ݙکھائے ہجݨ وئی آلیو، وݙے دی کوٹھڑی علیحدہ، چھوٹے دی علیحدہ۔ اے چاہندے ہن بھرا ہک ٻئے کوں ݙیکھ نہ سڳن۔ اے آہدے، میں کھاݨا چا کے وݙے دی کوٹھڑی دے ٻاہر آ کے رکاں۔ لفظ محسوس کرے جنہاں دی چھوٹی اولاد ہے، شالا پتراں دے درد کدی نہ ویکھو۔ لفظ محسوس کرے، آہدے، میں وݙے دی کوٹھڑی دے ٻاہر رکاں، میں کن لئے تاں ویݨ کر کے ٻیٹھا آہدا ای، ہائیو میرا پردیسی ویر، ہائیو میرا بیمار ویر۔ آہدے، میں ویݨ سݨ کے کھڑ نہ سنڳا، میں دروازہ کھولے، کھاݨے تے نگاہ پئی اس، اپݨے ویݨ بھل ڳئے۔ لفظ سمجھیں، رووݨ تیݙے مقدر دا ہے۔ حیرت نال میݙا چہرہ ݙیکھ کے آہدے، چاچا، پہلے ہر قیدی نوں کھاݨا ݙتے ای، اساں یتیم سید ہاسے، سن کھاݨا نوی ݙتا، ڈھلی رات تلے جو گھن آئیں، آپ چا آئیں یا کہیں سفارش کیتی ہے؟ چاچا جی، جملے تے ݙیکھساں میں غازی دا نوکر کتھاں ٻیٹھے۔ سفارش دا نام ہے۔ مشکور آہدے، تہاݙی نانی حکم کر ڳئی ہے۔ نانی دا نام ہے۔ حیرت نال مشکور دا چہرہ ݙیکھ کے آہدے، نانی ام البنین؟ آہدے، نہیں، محمد دی دھی۔ مشکور آہدے، کوئی ݙے وفا دے سبق ہانس۔ محمد دی دھی دا ناں ہے۔ روندے ہی ڳئے، مٹی تے ٻہندا ڳئے۔ نکے نکے ہتھ جوڑ کے آہدے، چاچا وت نانی نہ آکھیں، گناہگار پیا تھیندیں، اساں نوکر ہیں۔ صدقے، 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 بسم اللہ کر، بسم اللہ کراں۔ میں آکھیا، ہاں شہزادہ، کھاݨا کھا۔ چاچا، ہک ڳالھ دا جواب ݙے، جیں بھرا دا بھرا مر ونڄے، او بھرا کھاݨے کھاندے رہندن؟ آہدے، توں کیویں آہدیں تیݙا بھرا مر ڳئے؟ تھوڑی دیر پہلے ٻلیندا ریہاں۔ چاچا، کے ݙساواں، سویرے ہکلاں ݙیندا ریہاں، میکوں آہدے، ویر دعا کر، بخار دا زور ہے۔ ݙوپہریں ہکلاں ݙیندا ریہاں، میکوں آہدا ای، دعا کر، میݙیاں تلیاں زخمی ہن، میں کھڑ نہ سڳدا۔ اوئے اولاد آلیو، آہدے شام ویلے سݙیندا ریہاں، میکوں آہدا ای، ویر دعا کر، میکوں اماں دی یاد آئی اے۔ آہدے تھوڑی دیر ہو ڳئی ہے، ٻلینداں جواب نہیں آندا، میکوں لڳدے میݙا بھرا دنیا توں ٹر ڳیا ہوسی۔ بسم اللہ، بسم اللہ کراں۔ آہدے تیکوں بھرا جگا ݙیواں؟ چاچا جے بھرا جگا ݙیندیں تیݙی جنت دا ضامن ہاں۔ آہدے ٹھہر، کوفے دے شہر اچوں طبیب جگینداں، تیرے بھرا دا علاج کرینداں۔ آہدے چاچا، ایندی مرض طبیباں کول ٹھیک نہیں ہووݨی۔ کوئی تاں ٻیٹھے ہوسو اولاد آلے۔ آہدے تیرا بھرا کیویں جاڳسی؟ ہولے ہولے کھڑا، آہدے ایندی مرض دا ناں اے ماء تے بھیݨاں دا وچھوڑا۔ او میں صدقے ونڄاں، میں صدقے ونڄاں۔ تیں بڑا رووݨے جے توں حاضر ٻیٹھیں۔ اے ہو ہی نہیں سڳدا، 6 محرم دی رات ہووݨ آلی ہووے۔ پڑھاں عباس دے بھݨینجاں دی شہادت، توں خالی جھولی اٹھی ونڄیں۔ بس اتھوں پڑھداں، سارے لفظ چھوڑاں۔ آہدا کھڑے تہاݙے زیور لہینداں، تہاݙی جا تے میکوں دھیاں قید کراوݨیاں آئیاں۔ کرا ݙیساں، وطن ول ونڄو، ہݨ تہاݙیاں بھیݨیں تھک پئیاں ہوسن۔ بھلا ہووی، بھلا ہووی بھئی، بسم اللہ کراں۔ میں تہاݙے کول پچھداں، ہک ڳالھ دا میکوں جواب ݙیو۔ چاچا میݙو ݙیکھیں نیاز حسین، کوئی نہیں، گرمی ہے، خیر ہے، بسم اللہ کراں۔ توں رووݨ آیا ٻیٹھیں، کربلا توں شدید آندھی کوئی نہیں۔ عزادار ہیں۔ میں تہاݙے کول پچھداں جیڑھے مسیب دے زوار ٻیٹھے وے، اور ایہیں سوال اچ بڑا درد ہے۔ مشکور جو زیور لہائے بھیݨاں کوں ونڄ ملے۔ صدقے، صدقے، صدقے۔ 37 میل اچ کوفہ آباد ہئی۔ بھائی جان ساری رات پھردے رہے۔ کوفہ دیاں ڳلیاں نہیں مکیاں۔ اور جݙاں پہلی دفعہ میں ڳیا ہم عراق مسیب، جیڑھے تھی آئے ہو گواہی ݙیسو، جیڑھے نہیں وے ڳئے، اڄ دے ݙینہہ دا صدقہ، اسے شام دا صدقہ، مسلم دے پردیسی پتراں دے جنازے دا صدقہ، مولا تیکوں کربلا تے شام دا زوار بݨاوے۔ ڈاکٹر صاحب، میں ہک ٻئے دے ڳل اچ ٻہیں پا کے زواراں کوں ویݨ کریندا ݙٹھے۔ بساں توں لہندے ودے ہوندن، ذری تے نین پہنچے، مین گیٹ تے تصویر لڳی کھڑی ہے۔ ایں بے غیرت دے ہتھ تلوار ہے، شہزادے سر جھکائی کھڑن۔ تصویر اڄ وی گواہی کھڑی ݙیندی ہے، ایویں آہدے کھڑے ہوون، نہ مار، اڄ عید دا ݙینہہ ہے۔ صدقے، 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 صدقے ونڄاں۔ بسم اللہ کراں۔ جوانیاں ماݨو، بسم اللہ۔ صبح تھئی ہے، حارث دی گھر آلی یا نوکرانی پاݨی بھرݨ آئی، ٻچیاں کوں ݙٹھس۔ ہولے ہولے آہدی ہے، کئیں ماء دی جھولی اڄاڑی ودے وے۔ تیاری کر رہا، پہاڑ ہے مصائب دا۔ آہدے جیکوں ݙسیندے ہیں زمانہ دشمن ہے۔ ہولے ہولے آہدی ہے، میکوں ݙسو۔ مسلم دا پتر کھڑا آہدے، مائی جے توں کہیں کوں نہ ݙسیں، ذات دے سید ہیں، عباس دے بھݨیجے ہیں۔ بھلا ہووی، بھلا ہووی، بھلا ہووی، بسم اللہ کراں بابا۔ عباس دے بھݨیجاں دا نام ہے، آہدی ہے، میں تہاݙی نوکر ہاں۔ گھر گھن آئی، جوانو تیار رکھیں ہتھ، جتنے جوان کڑی آلے ماتمی آئے ٻیٹھے ہو، گھر گھن آئی، اپݨے آپ کوں ٻیٹھی آہدی ہے، میرے گھر اچ تاں حسنین آ ڳئن۔ ہائے، کھاݨا تیار کر ٻیٹھی۔ اولاد آلیو، میں ایویں پڑھدا رہنداں، تقدیر مسلم دے پتراں کوں قاتل دے گھر گھن آئی۔ کھاݨا ݙتس، شہزادے ہک ٻئے دو ݙیکھ کے روندے ہی ہن، کھاݨے دو ݙیہدن۔ جݙاں مائی ݙٹھے نا جو کھاݨا نہیں کھاندے، آہدی ہے، اجازت ݙیو، اگر نوکر سمجھو، میݙا دل ہے تہاکوں ہتھاں نال میں کھاݨا کھواواں۔ اڄݨ وئی آلیو، پہلا لقمہ توڑس، تھوڑیاں بھائی جان ایزی کرائے، تھوڑیاں آواز مائک کھلائے۔ پہلا لقمہ توڑس، ارادہ کیتس شہزادے کوں کھواواں۔ جھا نکل ڳئی مسلم دے پتر دی۔ ہولے ہولے آہدے، ہائے غریبی۔ شہزادہ، غربت دے ویݨ کیوں کریندے؟ سیدہ دے مدت دے بعد اڄ ماء یاد ݙیوائی اے۔ آہدے جݙاں وطن تے ہوندے ہاسے ساکوں ماء ایویں پیار کریندی ہئی، ایویں کھاݨا کھویندی ہئی۔ آہدا کڑے مدت دے بعد ساکوں ماء دا پیار یاد ݙیوائی۔ او جیڑھے حلقے دے ماتمی آئے ٻیٹھے ہو، ٻاہر تالا مارس۔ آہدی اے اچا نہ ٻلائے، تہاݙا دشمن زمانہ ہے، بستر ݙو بݨائنس۔ مسلم دا پتر آہدے منت لا، ݙو نئیں، بستر ہک بݨا۔ آہدی اے ہیوے تاں ݙو، بستر ہک کیوں بݨیندیں؟ شہزادہ رو کے آہدے جݙاں وطن تے ہوندے ہاسے میݙا چھوٹا بھرا ماء دے نال سمدا ہئی۔ آہدے جݙݨ دے بابے نال سفریں ٹرے ہاسے، بابے نال سمدا ہئی۔ ہولے ہولے آہدے جݙݨ دے یتیم ہویا ہے، ایکوں سمیندا ہئی میں آں، او ایکوں تسلیاں ہئی میں ݙیندا، میݙا بھرا رات کوں ݙر ویندا ہے۔ صدقے، صدقے، صدقے۔ بسم اللہ کراں۔ اے معجزہ عباس دی بھیݨ دا نوکر ہاں۔ آہدے جݙݨ دے یتیم ہویا ہے، ایکوں سمیندا ہئی میں آں، ایکوں تسلیاں ہئی میں ݙیندا۔ غیرت آلیو، ٻاہر تالا مارس۔ مدت دے بعد شہزادہ کوں کوئی محفوظ مقام ملا ہئی۔ میں بزرگاں توں لفظ ایویں سݨیا ہئی، وݙے شہزادے دی جھولی ہے، چھوٹے دا سر ہے۔ بھرا کوں ایویں پیار ٻیٹھا کریندا ہے، جیویں ماواں پتراں کوں پیار کریندی ہے۔ آہدا ٻیٹھا سم پو، میݙا وطن دور ہے، تیݙے سماوݨ آلی دور ہے۔ صدقے، صدقے جوانو، جیڑھے حلقے دے ماتمی ہو، پہاڑ مصائب دا، غیرت آلیو، ٻاہر تالا مار کے لڳی ڳئی، انوں شہزادہ دی اکھ لڳی ہے، ڈھلی رات دے بے غیرت گھر آئے۔ پہلا ویݨ پیا کریندا، جتنے حلقے دے ماتمی ہو، گھر آلی کھاݨا ݙتے، بے غیرت آہدے کھاݨا نہیں کھاوݨا۔ کیوں نہ کھاندا؟ سارا ݙینہہ پھردا ریہاں، میکوں سید نہیں لدھے۔ آہدی حیا کر، محسناں دے احسان کوئی نہیں بھل ویندا۔ تیکوں یاد ہوسی پورے عرب وچ تیکوں رشتہ کوئی نہیں ݙیندا۔ علی دے پتر عباس تیری تے میری شادی کرائی ہئی۔ جݙاں غازی پہلی دفعہ ساݙے گھر آیا ہئی، تیکوں آہدا ہئی حارث یاد رکھیں، تھمبیاں نال حیوان ٻدھیندے۔ صدقے، صدقے، صدقے۔ جیندے ہتھ نہیں ݙکھدے، یتیماں دا ماتم کر چھوڑے نوکراں۔ تیکوں غازی آہدا یاد رکھیں، تھمبیاں نال حیوان ٻدھیندے۔ میں صدقے، میں صدقے بابا، جی بابا، جی بھائی جان نوکر ہاں۔ شالا پتراں دے درد نہ ݙیکھو، غازی آہدا ہئی تھمبیاں نال حیوان ٻدھیندے۔ آہدی حیا کرو عباس دے بھانجے۔ اے آہدے میکوں رائے تے بصرے دیاں جاگیراں دا لالچ۔ اتھاں تاں اے ڳلاں پیاں ہوندیاں ہن، انوں چھوٹے شہزادے کوں ماء خواب اچ ملی ہے۔ جنہاں دی چھوٹی اولاد ہے بھائی جان تائید کریسن۔ چھوٹے ٻچے جݙاں خواب اچ سڄݨاں کوں ݙیکھن، اکھ نہیں کھلیندے، پہلے ہتھ ودھیندے۔ تے جیڑھا ماء واسطے سکدا ودا ہا، ہتھ ودھا کے آہدے، اماں، ٻچڑے رل ڳئے نی۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ کراں۔ آہدا ودے، اماں، ٻچڑے رل ڳئے نی۔ ایں بے غیرت دے کناں تے آواز آئی ہے۔ دعا کر، میں تیکوں ویݨ سمجھا گھدا، مصلے تے روسیں۔ اے بے غیرت آہدے، میکوں ݙس تاں سہی، ساݙے گھر اچ ٻال کون ہن؟ آہدی حیا کر، کہیں ہمسایاں دے ہوسن۔ اے آہدے ہمسایاں دے نہیں، اے تاں ایویں پئے روندن جیویں یتیم روندن۔ ہجݨ وئی آلیو، چابی نہیں ملی، حرامی ول۔ گزری، پتھر چاتا ہے۔ میں آہدا رہنداں، ماء 1000 میل دور رہندی ہووے، اگر پتراں تے اوکھی بݨے، ماواں دے دلاں کوں پتہ لڳ ویندا ہے۔ اجڑ وئی آلیو، پتھر تالے تے نہیں، عباس دی بھیݨ دے جگر تے لڳدا پیا ہئی۔ اے بے غیرت اندھیرے مکان اچ ہتھ مریندا ہے، ایندے ہتھ اتھاں ہن جتھاں ماء کنگھیاں ݙیندی ہئی۔ میݙے بزرگاں دا پراݨا بند ہے، او پڑھدے رہندے ہن، منحوس عقاب دے پنجے وچ ݙو کمسن بلبل پھس ڳئے، او ماری او جھیں جھار۔ حوصلہ، حوصلہ جوانو، بسم اللہ کراں۔ بسم اللہ کراں۔ سید اجازت ݙیویں، میں مصائب پڑھنا تاں ہوݨے، جیویں روایت ہے اونویں پڑھاں۔ اجازت ݙیوائے، اڳلے سال ہو سڳدا ہے کہیں دا آخری ہووے۔ شہزادے آہدن، اساں ٹر نہ سڳدے۔ اے بے غیرت آہدے، تہاکوں ٹرݨ نہ ݙیساں، میں چائی ڄلداں۔ ہݨ معاف کرائے جیڑھے چھوٹی اولاد آلے ہو، ایں بے غیرت دا مکان زمین توں نو سیڑھیاں بلند ہئی۔ اے مسلم دے پتراں کوں چائی آئے، سیڑھیاں چڑھدا ہے۔ آخری سیڑھی تئیں بے غیرت ݙوہیں ہتھ چھوڑ ݙتے۔ چھوٹے دا ویݨ، ویر کوئی کپڑا ہی تاں ݙے۔ آہدے میݙی پیشانی پھٹ ڳئی ہے۔ صدقے، آہدے اڄ ساݙی ماء ہووے ہا، ساکوں پٹیاں ٻدھے ہا۔ اے موضع علی دی دھی دا۔ بسم اللہ کراں بابا، بسم اللہ کراں۔ ساری رات ادب وچ پڑھاں۔ بزرگ ایں رنگ جملہ پڑھدے ہن، بے غیرت ݙو کرسیاں پاتیاں ہن۔ کیہو جیہاں کرسیاں ہن؟ وݙا آکھیا، ویر کیویں پئی نبھدی ہئی؟ چھوٹا آکھیا، میں کوشش تاں کرینداں، میرے پیر زمین تے نہیں لڳدے۔ ہک عالم دین سید دی زبانی میں روایت سݨی ہے۔ آخری کھڑے ٻیٹھے ماتمی تک، ماتمی دے ہتھ کوں دعوت پیا ݙینداں، جنازے نہ آوݨے ہووے نا، میں نہ پڑھاں ہا۔ سید پیا پڑھدا ہئی، کربلا توں گھن کے شام تک اتنا شمر حسین دی دھی کوں نہیں مارا، جتنا ہک رات حارث مسلم دے پتراں کوں مریندا رہے۔ آکھے نا حیا کر، اساں تیݙے مہمان ہیں، اساں آپ نہ آئے۔ آکھے تیݙی زوجہ نہیں ہے، اساں یتیم ہیں۔ نہیں آندا ماتم کرݨ، بسم اللہ کراں۔ جیندے ہتھ نہیں ݙبدے، آکھے نا حیا کر، اساں تیݙے مہمان ہیں، اساں آپ نہ آئے۔ او تیݙی زوجہ نہیں ہے، اساں یتیم ہیں۔ صدقے ونڄاں، صدقے، بسم اللہ کراں۔ غیرت آلیو، صبح تھئی ہے۔ صبح عید دا ݙینہہ ہئی۔ سید ہر کہیں اپݨیاں قربانیاں ٹوریاں۔ ایں بے غیرت مسلم دے پتراں کوں ایویں ٹورا جیویں قربانی دے جانور ٹورے ویندن۔ غیرت آلے مݨ دریا تے گھن آئے، آہدا کھڑے چولے لہاؤ۔ اجازت ݙیندے ہو شہادت دا ہک جملہ پڑھاں؟ غیرت آلیو، ہتھ جوڑ کے آہدن منت لا، اگر تیکوں لالچ ہے ساکوں بازار اچ ڄل کے ویچ، اساں یوسف توں گھٹ نہ وکسوں۔ اے بے غیرت آہدے نہیں، تہاکوں اڄ قتل کریساں۔ ہتھ جوڑ کے آہدن وت ساکوں اتنی مہلت ݙے، ساکوں دو رکعت نماز پڑھݨ ݙے۔ اے بے غیرت آہدے پڑھ گھنو، جے نماز تہاکوں کوئی فائدہ ݙیندی ہے۔ او جیڑھے حلقے دے ماتمی ٻیٹھو، ایں درد کوں قوم شیعہ ودی روندی ہے۔ مسلم دے پتر دریا دو ٹرن جو وضو کروں۔ اے بے غیرت آہدے تساں وضو دے بہانے پاݨی پیسو۔ وہندے دریا دی مݨ تے مسلم دے پتر تیمم ٻیٹھے کریندن۔ بسم اللہ کراں، بسم اللہ کراں۔ اڄاں نماز مکدی ودی ہئی۔ ہائے، ایں بے غیرت چھوٹے دے سر تے ہتھ رکھئے۔ مسلم دا چھوٹا پتر مٹی تے ٻہہ ڳئے۔ قاتل دو ݙیکھ کے ٻیٹھا آہدے، ساݙے سر توں پیار دے ہتھ چا گھن۔ او ساکوں ہک ٻئے کوں ڳل لاوݨ ݙے۔ او توݨیں اڄ دا ݙینہہ ساکوں قتل نہ کر۔ او ساݙیاں بھیݨاں کوں عید مناوݨ ݙے۔ صدقے، صدقے شریفاں دے عزادار۔ میں آکھے پردیسیاں دا ماتم ہے۔ بسم اللہ کراں، ہک دفعہ لاہور دا منہ کر کے آکھ، عباس دی بھیݨ تیݙی جوڑی دے وݙے ارمان۔ بسم اللہ، بسم اللہ۔ نہیں، ݙو ویݨ پڑھساں، اوندے بعد جنازے منگویساں، میݙو ݙیکھیں۔ غیرت آلے، اے آہدے چولے لہا۔ بھائی جان وݙے اوکھے تے بھاویں سوکھے چولا لہائے۔ ہݨ سید معاف کرن، چھوٹے توں چولا نہیں لتھا، ایں حرامی تماچا مارا ہے۔ چھوٹا مٹی تے ٻہہ ڳئے، قاتل دو ݙیکھ کے آہدے، او ساتھے بے شک ظلم کریندا رہے، او ساݙے قتل دی عید منیندا رہے۔ او ایہے چولے ساکوں ماں پائے، ایہے کفن دی جا تے رہوݨ ݙے۔ بسم اللہ کراں، میݙو ݙیکھیں، میݙو ݙیکھیں، جتنے حلقے دے ماتمی ہو۔ شریعت آہدی اگر جانور ہی ذبح کرو، جانور دے سامݨے نہ کرو۔ اللہ ڄاݨے کیہو جیہے مسلمان ہن۔ اڄݨ وئی آلیا وݙا ایویں کھڑا ہے جیویں نمازی رکوع وچ کھڑدا ہے۔ شہادت سݨنا ہے تاں میݙو ݙیکھیں۔ چھوٹا چپ کر کے ایں بے غیرت دو ݙیہدا کھڑا ہے۔ ایں بے غیرت تلوار کڈھی ہے، چھوٹا ݙیہدا رہے۔ ایں تلوار صاف کیتی ہے، چھوٹا ݙیہدا رہے۔ ہݨ سر دا ماتم کر چھوڑے، چھوٹا ݙیہدا کھڑا ہا، ایں وݙے دا سر قلم کیتا ہے۔ اے بے غیرت آہدے جݙاں سر زمین تے آئے، میں ݙٹھے چھوٹا کوئی نہیں۔ آہدے جے میں کنڈ کیتی ہے، مݨ دریا دے نال دوڑدا ودا ہا۔ وطن دا منہ کر کے آہدے نت ماڑ کریندی۔ او آوے اماں، او ساݙے سامݨے پئے کے گھر دا آہدی ہے میرے ویر ابا۔ گھن آسن، جوڑی دے جنازے گھن آ۔ حوصلہ، حوصلہ جی بابا نوکر۔ اے آہدا میں ݙٹھا، وطن دو دوڑدا ویندا ہا۔ رو رو کے ودا آہدے نت ماڑ کریندی۔ او ہاوے اماں ساݙے سامݨے پئے کے گھر دا آہدی ہے میرے ویر ابا۔ صدقے، صدقے شریفاں دے عزادارو، ہک ویݨ تہاݙے ماتم کوں ݙیکھ کے پڑھداں، بڑی خلوص آ جی بابا نوکرا، رو رو کے ودا آہدے نت ماڑ کریندی۔ آوے اماں، او ساݙے سامݨے پئے کے گھر دا آہدی ہے میرے ویر عباس۔ جیڑھے ویݨ کھڑے کریندے ہو، ہک دفعہ جنازہ تاں ݙیکھو، بھراواں سنگت انج نبھائی ہے، وطن توں ٹرے آئن تاں رلے آئن، کسدے رہن تاں رلے، 1400 سال بعد جنازے آئن تاں رلے، وطن دا منہ کر کے ودا آہدے نت ماڑ کریندی۔ او ہاوے اماں، او ساݙے سامݨے پئے کے گھر دا آہدی ہے میرے ویر ابا۔ یار۔